कैदी कई छुट्टी बया ओ छुट्टी वया बल काटे पांच साल म्या गुरुप जे कैदन जो बल छुट्टन आहे महाल ओ मिया तोने लुटायन माल तबे अब्द छुट्टदा केन के शहरगाड़े का फरमाशा ممن سوپار جي ٹھٹے کان غلام حسين ملا سيد پور کان مٹھو موالي مصر جي واہ کان عرض محمد ڈائري دوستو انيام دوستن سانجا کڑے سبڑ کان محمد جمن ساکھاني رمضان عرف لالو ساکھاني سعودي عرب کان مہر علي حاجي مير علي چانڈيو ۽ حاجي حسن چانڈ چٽو ۽ سجاول خان خيرو قهري ۽ اچار قهري عاشقن ماڻهو ڏسي جڏهن جيل ۾ پيو ته هن کي محبوب جي يادگيري پئي هن محبوب نه آيو ٽائم تي ملاقات ڪرڻ اتي روئي ڪيتر سان خط ملڪي پنهنجي محبوب ڏي ڇا پيو لکي اج اچي من پور پيو هي محبت جي ملاقات جو اج اچي او من پور پيو محبت جي ملاقات جو هي محبت جي ملاقات جو هي محبت جي ملاقات جو او قسم خدا جي ذات جو اج اچي او من پور پيو محبت جي ملاقات جو اج اچي او من پور پيو محبت جي ملاقات جو کیا نام ہے آپ کا نام تو آپ نے سنا ہی ہوگا انی نواز کی کو نظر ہوتا اوئے اوئے ارے واہ I'm a
भाग मिठा खादी दिसी ओ निट्रफटी वही रात जो ओ निट्रफटी वही रात जो अज अजीओ मन पूर जो मोहबत के मुलाकात जो अज अजी मन पूर जो मोहबत के मुलाकात जो ऐ मोहबत قسم خدا دی ذات جو اج اچو من پور جو محبت دی ملاقات جو اے اج اچی من پور جو محبت دی ملاقات جو مدر پٹھان ابراہیم پٹھان محمد صدیق پٹھان دوستو آج کے چالو ڈسی ساتھ پہ دے بہن یک نے مانی رتا بہن یک نے مانی رتا یہ پار پڑے پر ساتھ جو اج اچو من پور جو محبت دے ملاقات جو اج اچو من پور جو محبت دے ملاقات جو ملاقات جو ہے محبت دی ملاقات جو او قسم خدا دی ذات جو اج اچو من پور جو محبت دی ملاقات جو اج اچی من پور پیو محبت دے ملاقات جو سبسکرائب مائی یوٹیوب چینل علی پروڈکشن جمن ساکھانی جکوا مجھے سوٹ آر کڑی سفر جوا یونیو کلاما آج کے نمان دوسری نالے والی مصرہ میں ساتھ دے او روز پکار جمن پیو ہے روز پکار جمن پیو آئے پھر ہپٹی پھر بات جو او پھر ہپٹی پھر بات جو اچھ اچھیو من محبت دے ملاقات جو اجو وچو من پور پیو محبت دے ملاقات جو اے محبت دی ملاقات جو اے محبت دی ملاقات جو او قسم خدا دی ذات جو او اج اچھی اے من پور پیو محبت دے ملاقات جو او اج وچو من پور پیو محبت دے ملاقات جو